چاہ کر کے آنی طلاق کانداں ہو چاہ کر وانی ظالی مردی کے علاس بھی قرآنی پیغامی دین دنک پا مریدہ کے مرید بیا نمگون تو کس میں پیوست با ہمیں پیغام و ہمیں گوستان کا بے شعری دوشما ندارک کنی وہ بابو کے مالے شپانگ مالاں چراغان برے منجاں کہور پراداں منی مان ڈاڈرے راستی کشا بلے کائنت فقیر دیوان نگیں چک کابلی راہاں گوزاں شانخت خمارین دیدگاں مردی چما راہا گوزی آستی کے پشکے پر نہیں شلوار پادک گون نہیں دیوان نگو گجی کپیں بچار آنیے نامی دپیں تو شوانگی درکاں بزیر ہنچو گلاہی شون بکن پیشانیے دروتی بدے وشعالیے حالی بدے بیاری منی کلے دپا نندینی ما پلنی پترا ہتکگ مرید دیوان نگیں ہنچو گلاہی شون کتوں پیشانیو دروتا تگوں بیاہو مرید دیوان نگیں بیاہو مرید شاہان نگیں بیا دور پا دوبارہ ہتکگاں سیرے گدو پرداچ تہی من پا مرادی دودھ کگاں تواروں جتگ پر میتگاں ناکوگ تروہی پسگاں بیاہت یلا جانشود کنت بیاہت یلا جانشود کنت شیریں یلا سالوں کنت ہتکگ پسیری شادہاں ہنترانے ریچت چوٹواں من پا گلی پادت کگاں یک محرمی جاہی شتاں مسکو زبادوں مینتگاں شیپتاں مسیاہیں مہپراں بانوریے شریں لباس من پا مرادی درکتاں چاہتو زیورو سبزیں حریر من پا مرادی پرکتاں ماں شیشو میں کٹے سرا بوپو نپادوں پچکتاں نشتیں دوئیں ہمزان یا ہنچو گلاہی شوں کتگ منی دس تل ملانی چنڈتگ ہرسی چما رتکگاں آنی منی نزدیک مڑو نشے آنی گسرین آنی کے ہمزانیہ نشتیر دی کے ڈکتے گو نشے آنی رچیوشی آنی منی نزدیک مڑو منی تاجگیں ٹھپ کداں آمن نہیں داغن منی من بند بوگانی سرا ہانی تو ہر قدر گپ جنے گپتی منا ہوست ناپاں آہ نہ کے گومزاں وارتگاں پاہ تنت کے ڈنا کپتگاں آہ زال کے مرداں گپتگاں چیر چادراں کنزین تگاں دستو گلاہیش بیتگاں نرمی گورے موڑین تگاں نی آنی پسادن تے او شے مرید دیوان اگیں لاپی گنوک چار ماہگیں آہ نہ کے گوبزاں وارتگاں راستن کے پاتاں کپتگاں آہ زہر کے مرداں گپتگاں چیر چادراں کنزین تگاں نرمی گورش موڑین تگاں گورچا گڑاں شورین تگاں بچو جنک کش آرتگاں کوہنت منی بچو جنک کجم منی چوک مرید منا پیسری یاداں مدے اے مرید منا پیسری یاداں مدے تو وسواساں پیر بیتگے چمنی گورا دیر بیتگے او شے مرید دیوان اگیں او شے مرید دیوان اگیں آ مرد کے شرطاں جنا قولو قراراں کنا مرد لانگواں داد دیاں دست سلاحاں دیاں ہپسانگوں تازی کرگاں پاگیڑ ہو بگی جڑاں ایشاں پداد دیاں
لانگو پدروہی ہت کگاں میر چاکرا پرما تگاں لبو ملامی داتگاں اگاں لانگو حرکت کتی گونتو چشیں گپی جتی تو ہنجر چا لانکا کشتی چا نکا زبانی درکتی بلی لانگو تچانی شتی گون چاکرا گونگی کتی تو ٹکی جہانا ایر کتگ مرید تو ٹکی جہانا ایر کتگ گڈا مریدا سار کتگ گپ آنیے دلگوش کتگ ماہ چاردہی آموش کتگ گپ چا ہمودا سرپوش کتگ